بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا پروگرام the front page آئون آهيان ليليٰ نثار ۽ مون سان گڏ اسٽوڊيوز ۾ موجود آهن سينيئر صحافي جي ايم جمالي صاحب. جمالي صاحب السلام عليڪم and welcome to the show. ناظرين فرنٽ پيج تي سڀ کان پهرين خبر شامل ڪنداسين ته پيٽروليم جي وزير مصدق ملڪ چئي ڇڏيو آهي، اعلان ڪيو آهي باقاعده طور تي ته روس رعايتي اگهن تي پيٽرول ۽ ڊيزل فراهم ڪرڻ جي لاء راضي ٿي ويو آهي. ان کان علاوه اسين سياسي ميدان ۾ ڇا هلچل مچي رهي آهي ان تي به ڳالهه ٻولهه ڪنداسين ته عمران خان جون جيڪي ڳالهيون آهن ۽ اسيمبليون ٽوڙڻ واري جيڪا ڳالهه آهي جيڪو مامرو آهي اهو اهو ڪيسيتائين پهتو آهي ۽ ٻيو پنهنجي پروگرام ۾ به اهو سوال اٿارينداسين ۽ جمالي صاحب کان خبر وٺڻ جي به ڪوشش ڪنداسين ته ڇا حڪومت ۽ اپوزيشن جي وچ ۾ يعني پي ٽي آء کي جنهن کي اسين اپوزيشن I guess چئي سگهون پيا ته انهن وچ ۾ ڳالهيون هلن پيون اليڪشن تي يا اسيمبلي ٽٽڻ تي جيئن فواد چوڌري صاحب چون ٿا ته ناڻي وارو وزير جيڪو آهي اسحاق ڊار صاحب اهي وڃي مليا آهن صدر سان صدر پاڪستان سان ۽ اليڪشن واري مامري تي ڪا ڳالهه ٻولهه ٿي آهي سو وڌيڪ خبرون جيڪي آهن اهي يقينن جمالي صاحب وٽ هونديون. جمالي صاحب شروعات ڪري وٺون ٿا ملڪي معيشت تي ڳالهه ڪيون پيا ته ملڪي معيشت جا جيڪي حال آهن ڇا اهي بيحال لڳا پيا آهن بهتري جي طرف وڃون پيا نه پيا وڃون معيشت جي خبر کان پهريون اسٽارٽ ڪري وٺون ٿا ۽ هيء جيڪي خبر آهي ڏاڍي مثبت آهي ته روس راضي ٿي ويو آهي گهٽ اگهن تي پيٽروليم ۽ ڊيزل مهيا ڪرڻ تي. ڏسو سڀ کان پهريون ته ان ۾ ڪو شڪ ناهي ته معيشت ۾ اسان جي پوزيشن ڪجهه بهتر ڪانهي ۽ معاشي ميدان ۾ اسان ڪافي پٺتي رهجي ويا آهيون پنهنجي پاڙيسرين ڪنٽرين کان به ۽ جيڪي فلڪچوئيشن مان سمجهان ٿو ته ان اسٽيبلٽي جي ڪري جيڪو ملڪ ۾ ڪوڙو پروپيگنڊا سوشل ميڊيا تي ڪوڙيون خبرون ان سان ڪافي گهڻو نقصان ٿي چڪو آهي اسان جي ملڪ جو سياست سان مطلب ڏسو هاڻي ڪالهه اڄ تان ڏسو ته پيٽروليم منسٽر اعلان ڪيو ته اسان جيڪو آهي رشيا کان تيل وٺي رهيا آهيون ۽ ايگري ٿي ويو آهي ڪلهه رات تان ٽوئٽر تي ڏسو ته پي ٽي آء جي ورڪرن جيڪو آهي طوفان جيڪو آهي ته طوفان مچائي ڏنو هو ته ملڪ ۾ پئسا نه آهن ملڪ ۾ هي ٿيڻ وارو آهي هو ٿيڻو آهي ته اهي جيڪي مان سمجهان ٿو اهي عناصر آهن اهي آهن بيسيڪلي ملڪ جا دشمن عناصر ته جيڪڏهن توهان کي سياست ڪرڻي به هوندي آهي ته توهان پنهنجي ملڪ جي سياسي ماحول کي ڏسي ڪري ۽ پنهنجي پنهنجي حصي جي سياست ڪندا آهيو ڪڏهن به پنهنجي سياست جي خاطر توهان ملڪ کي داء تي نه لڳائيندا آهيو ۽ ماضي ۾ اسان ڪڏهن ائين ڏٺو ئي ڪانهي ڏسو نه حڪومتون الائي ڪيتريون آيون آهن ۽ ويون آهن وزيراعظم الائي ڪيترا آيا ۽ ويا آهن پر ڪڏهن به ڪنهن ائين معيشت کي ڊيميج ڪرڻ پر جو اها جيڪو خبر آهي ڪو ڇا پلان نه درست ڪيو. ناهي ڇو ته هي ته مفتاح اسماعيل صاحب جيڪو اڳوڻو ناڻي وارو وزور آهي وزير آهي ۽ نون ليگ سان پاڻ هو لاڳاپيل آهن هو پاڻ چون پيا ته پاڪستان جيڪو آهي ڪالهه اسان جي پروگرام ۾ اها ٿوري ڳالهه خير رهجي وئي هئي ته پاڪستان ڊيفالٽ جي رسڪ تي آهي. ڏسو مفتاح اسماعيل صاحب هڪڙو بزنس مين آهي پارٽي ظاهر آهي ان جي آهي مسلم ليگ نون ۽ ان کي انهن وزير خزانه به بڻايو هاڻي صاحب جي ڪرسي جيڪو آهي نڪري وئي آهي ته هر ماڻهو هتي پنهنجي مان چوان ٿو نه هر ماڻهو پنهنجي پنهنجي منطق جي مطابق ته هو ڪو عقل ڪل ته ڪانهي نه هو جيڪو آهي ان جي اهڙي ڪهڙي ڪريڊبلٽي آهي جو هو ڪو معاشي جيڪو آهي معاشت دان آهي مفتاح اسماعيل جي هن پاڪستان ۾ ڏسو نه اهو ئي مسئلو آهي نه ته انفٽ ماڻهو کي ڪهڙي جڳهه تي لڳائيندا آهن اهي هن ملڪ ۾ اسان سان وڏو اهو ئي پرابلم آهي ته جيڪو رائيٽ جاب جي لاء رائيٽ ماڻهو آ انهي کي رائيٽ جڳهه تي نه لڳايو ويندو آهي هاڻي مفتاح اسماعيل جيڪو آهي هڪڙي کٽ مٺڙن جي جيڪي فيڪٽري هوندي آهي انهن جو مالڪ آهي هاڻي جڏهن تان کٽ مٺڙن جي هڪڙي ٽافين جي فيڪٽري جي مالڪ کي جيڪو آهي تان ملڪ جي خزاني جو وزير ڪندا ۽ وري جڏهن ان کي لاهيندا ته ظاهر آهي هن جي هڪڙي مينٽلٽي آهي پنهنجي حساب سان ۽ اهو اهو به چاهي نٿو چاهي ته اصل ۾ اسحاق ڊار به ڪامياب ٿئي ۽ انهن جي پنهنجي مسلم ليگ قائم ٿئي ٿو ڇو ان جي وري ناڪامي ٿي ته هو ڪجهه مهينن کان پوء جيڪو آهي اهو دربدر ٿي ويو. بهرحال ڏسو پاڪستان جيڪو آهي الله تعالي جي طرفان ڏنل هڪڙي نعمت آهي هڪڙو اسان اسلامي ايٽمي ملڪ آهي هتي اهي لاوا چاڙها ايندا رهندا پنهنجي جاء تي هر شيء معيشت جيڪو آهي توهان کي يقينن جيڪي ڇو جو اسان جي ايڪسپورٽ جيڪو آهي تمام گهٽجي چڪي آهي ۽ هر شيء اسان امپورٽ ڪري رهيا آهيون ان ڪري اهو برڊن جيڪو آهي تمام گهڻو آهي پر اسان سان ڏسو نه مسئلا به ڪيترا رهيا ٻه سال هتي ڪووڊ جي ڪري صورتحال خراب رهي وري ان کان پوء ايڏا خطرناڪ قسم جا مينهن وسيا ۽ سيلاب آيا ان جي ڪري اسان جي سڄي ايگريڪلچر سڄي اڪانومي جيڪا آهي ڊسٽرب ٿي وئي ان کان پوء عمران خان جي حڪومت وئي آهي ته هي جيڪو آهي ساهه ڪانه ٿو پٽڻ ڏي ۽ روز جيڪو آهي هڪڙي نئين شوشي سان گڏ جيڪو آهي مارڪيٽ ۾ اچي ويندو آهي ۽ پوري ڪوشش ڪندو آهي ته ڪنهن به طريقي سان سياسي ميدان ۾ ملڪ اسٽيبل نه رهي اڪانومي اسٽيبل نه رهي پر ان جي باوجود به ان سڀني ان سڀني هٿڪنڊن جي باوجود به ڏسو هن پهرين تاريخ کان اڳ ۾ جيڪي هنن افواهون ڦهلايون ته هاڻي ملڪ هي هڪ ارب ڊالر نه ڏئي سگهندو اهو توهان جي سامهون آهي هاڻي. بيسيڪلي آئون توهان کي هن ملڪ جي ٿورو ڊائمينشن جمالي صاحب اهو ته اڪانومي ايڪسپرٽس به چون پيا ته شايد قرضي ادا ڪرڻ جي صورت ۾ ملڪ جو حال نظر ڪونه پيو اچي يا مشڪل ٿي ويندي قرضو قرضي جي ادائيگي ۾. جڏهن کان اسان اکيون کوليون آهن هن دنيا کي ڏٺو آهي ۽ پنهنجي ملڪ جي سياست کي ڏٺي آهي هميشه اهو ٻڌندا آهيون ته هاڻي پاڪستان ڊيفالٽ ٿيڻ وارو آهي هاڻي پاڪستان ٽٽڻ وارو آهي هاڻي پاڪستان جو هي جيڪي مفاد پرست ۽ موقعي پرست ماڻهو آهن اهي هميشه پاڪستان کي ڪنهن نه ڪنهن اهڙي ماحول ۾ وچوڙي رکندا آهن ته جيئن هنن جي جيڪو سياسي چورن آهي اهو جيڪو آهي کپجندو رهي. هاڻي توهان ڏسو نه اٺ مهينن کان جڏهن کان عمران خان جي حڪومت وئي آهي مختلف يوٽيوبر، مختلف ٽوئٽر هينڊلرس، مختلف انسٽاگرام، ٽڪ ٽاڪ ۽ ان قسم جا جيڪي جيڪي به انهن جا سوشل ايڪٽيوٽسٽ آهن انهن ڇا چيو اٺ مهينا اڳ ۾ ته هاڻي بس 24 ڪلاڪن ۾ هي ٿيڻ وارو آهي، هاڻي 48 ڪلاڪن ۾ هي ٿيڻ وارو آهي، هاڻي هڪڙي وڏي خوشخبري اچي وئي آهي، هاڻي جيڪو آهي اهو اسيمبليون ختم ٿيڻ واريون آهن، هاڻي جيڪو آهي ملڪ ديواليه ٿيڻ وارو آهي، هاڻي جيڪو آهي فلاڻو جيڪو آهي هي ٿيڻ وارو آهي، انهن مان ڪجهه به ٿيو؟ اسان چيوسين ته اليڪشن پنهنجي وقت تي ٿيندا. جيڪو هي اهي سڀ چوندا نه چٽپٽيون خبرون ڪوڙيون سچون خبرون هلائي ڪري رڳو پنهنجي انهن کي لائڪس کپن انهن کي پنهنجا ويورس کپن انهن کي پنهنجا ڪمينٽس کپن هي اهو نٿا سوچين ته هنن جي انهن بيوقوفين جي ڪري ڇو جو انهن کي آئون مس چٽو سمجهندو آهيان بيوقوف قسم جا انهن جا ورڪر ۽ ڪارڪن ۽ اهي يوٽيوبر ۽ اهي آهن جن کي اهو احساس ئي ناهي ته انهن جي انهن ڄٽڪي حرڪتن جي ڪري ايڪچوئل پاڪستان کي ڪيترو وڏو نقصان پهچي رهيو آهي. هي اهو سوچي رهيا آهن ته جيڪڏهن خدا نخواسته پاڪستان کي ڪجهه ٿيندو ته هنن جي وري ڪا يوٽيوب جا اهي يعني معيشت حوالي به جيڪي خبرون هو ڏين ٿا يا جيڪو ڪجهه پريڊڪٽ ڪن ٿا اهو سڀ غلط آهي. اهي تمام شيون مان چوان ٿو ته ان ۾ ڪنهن به قسم جي ڪائي صداقت ڪانهي. هاڻي توهان کي آئون گرائونڊ ريئلٽي ٿورو ٿورو ڪري معيشت جي حوالي سان ٻڌايان. اڳلي ٻن کان ٽن مهينن ۾ انشاء الله توهان ڏسندؤ ته توهان جي ايگريڪلچر گرو ٿيندي ۽ هر شعبي ۾ ٿيندي. هي جيڪي ماڻهو هروڀرو ڳالهيون ٿا ڪن نه، مان توهان کي ٻڌايان ٿو هينئر جيڪي توهان جي زمين جي جيڪي ليول آهي، جيڪي ماڻهو الٽيون سڌيون خبرون ڦهلائين ٿا انهن کي توهان رکو هڪڙي طرف ۽ اچڻ وارا مهينا توهان کي ٻڌائيندا ته توهان جي جيڪي به ڪراپ آهي انشاء الله اها ٽوٽل توهان کي بمپر ڪراپ ملندي. هن گهٽ ۾ گهٽ آئون سنڌ ۽ پنجاب جي ڳالهه ڪري رهيو آهيان هن وقت ته ان ۾ هر قسم جي ڪراپ توهان کي انشاء الله بمپر ڪراپ ملندي، چاهي اها ڪڻڪ جي هوندي چاهي اها ڪا ٻي فصل هوندي ڇو جو هينئر ڪڻڪ جو هلي رهيو آهي ۽ جيڪي اسان جو هڪڙو اندازو آهي جيڪو منهنجو آهي ته بمپر ڪراپ جي صورت ۾ انشاء الله پاڪستان ان ملڪن ۾ شامل ٿيندو جو هي ايڪسپورٽ ڪنداسين اسان ۽ ڏسو جيستاڻي اسان پنهنجي ايڪسپورٽ کي نه وڌائينداسين هڪڙو اهو نيچرل عمل آهي ته جيستاڻي توهان پنهنجي ايڪسپورٽ کي نه وڌائيندؤ ۽ امپورٽ کي گهٽ نه ڪندؤ تيستاڻي ڏسو اصل ۾ هر ماڻهو چاهي ٿو ته هن کي بينيفٽ ملي هو پنهنجو پاڻ کي هينئر محڪوم مظلوم ثابت ڪري ۽ ڪجهه نه ڪجهه بينيفٽ وٺڻ جي چڪر ۾ آهن، گورنمينٽن کان ڪي سبسڊائيز شيون ملن ته اهو سٺي ڳالهه آهي ڀلي انهن کي ملن، اسان ته پاڻ چاهيون ٿا ته ايگريڪلچر ۾ توهان سبسڊائيز ڏيو شيون، توهان ٻج مفت ڏيو، اسان ته چئون ٿا جيڪڏهن حڪومت ڏئي سگهي ٿي ته ٻج مفت ڏين، دوائون مفت ڏين، ٽريڪٽرن جون انهن کي فيسلٽيون ڏين، ڊيزل مفت ڏين، ڇو جو ايگريڪلچر ڪنٽري ايگريڪلچر جي توهان جون جڏهن بمپر ڪراپس اينديون ته اهي تمام شيون توهان امپورٽ جيڪي هينئر فلاڻي سبزي ته فلاڻو فروٽ ته فلاڻي چانور ته فلاڻو جيڪو آهي دالون ته فلاڻي هي شيون توهان ائين ڪريا ته اهو توهان تي لوڊ گهٽ ٿيندو ته توهان دالون ظاهر آهي ٻاهران گهرائي رهيا آهيو نه توهان پنهنجي پروڊڪٽ توهان وٽ ڏاڍو آسان آهي اسان جا ايري سڪس جيڪي آهن چانور سڄي دنيا ۾ ايڪسپورٽ ٿيندا هئا اسان پنهنجي ملڪ جي معيشت کي پنهنجي هٿن سان تباهه ڪيو آهي اسان جي بڊ لڪ بيڊ لڪ ٿي وئي نه ته جيڪي اسان جون کارڪون اهي سڄي دنيا ۾ جيڪا ايڪسپورٽ ٿينديون هيون اسان جي جيڪو آهي اسان ڪڻڪ ايڪسپورٽ ڪندڙ آهيون 2018 17 تائين به ايڪسپورٽ ڪندڙ آهيون بدقسمتي اسان جا جيڪي هي وڏيون وڏيون تقريرون ڪرڻ وارا ۽ ڪوڙ ڳالهائڻ وارا هاڻي توهان کي هڪڙو مان مثال سمجهايان ته 2016 17 ۾ اسان وڏي تعداد ۾ يعني ڪي 10 لک ٽن ته صرف سنڌ سنڌ حڪومت جيڪو آهي اها ايڪسپورٽ ڪئي آهي ڪڻڪ يعني 5 لک ٽن ته اسان افغانستان کي به موڪلي آهي. اهڙي طريقي سان 10 لک ٽن جيڪو سمنڊ جو رستو آهي ان جي رستي سان اسان موڪلي آهي. اهڙي طريقي سان وري 20 لک ٽن جيڪو آهي تقريبن شايد پاسڪو ۽ پنجاب حڪومت وغيره ملائي ڪري وڪڻي. هاڻي اهڙي طريقي سان اسان کنڊ جيڪو آهي وڏي تعداد ۾ جيڪو آهي ايڪسپورٽ ڪندا هئاسين. بدقسمتي اها آهي جو پاليسي سست هنن وٽ هئي ڪانه جڏهن عمران خان جي حڪومت آئي ته هاڻي جيڪو ٻاهر وڃڻ واري شيء هئي اها هتي به مهانگي ٿي وئي ۽ ٻاهر به ڪانه وڃي سگهي يعني ايڪسپورٽ به نه ٿي سگهي ۽ الٽو تان امپورٽ ڪرڻ لڳي ويا. هاڻي اها بدقسمتي آهي پاليسيز جي غلطيون ڇو جو هنن کي نه تجربو هيو نه خبر هئي ته ايگريڪلچر کي ڪيئن ٽيڪل ڪجي ڪهڙي ڪهڙي پروڊڪٽ جو ڪيترو ذخيرو هجڻ گهرجي ڪيتري ٻاهر موڪلڻ گهرجي هنن کي ته ڪا سمجهه ئي ڪانه هاڻي اهو معيشت جو تان جو ٻيڙو غرق ٿيل آهي آلريڊي ان کي اسٽيبل ڪرڻ جي لاء هر فيلڊ ۾ توهان کي ٽائيم لڳي وري الله جي طرفان به آهي ته هاڻي مينهن وسي پيا، بارشون ٿي ويون، اهي جيڪي اسان جي بمپر ڪراپ جو اسان جو هڪڙو منصوبو هيو ته الله سائين جيڪو آهي ان ۾ برڪت وجهندو ته اهو بهرحال بارشن جي به نظر ٿي ويون، ڪافي پوکون ۽ مسئلا ٿي ويا پر هن وقت جيڪي زمين جي ليول اسان کي جيڪي ڪجهه ايڪسپرٽس ايگريڪلچر جا ٻڌائي رهيا آهن ته تمام بيسٽ پوزيشن آهي هن وقت ۽ پورو يقين آهي ته تان سبزيون انشاء الله ٻڌائين ٿا ته تمام بهترين انداز ۾ ٿي رهيون آهن هينئر ۽ اهڙي طريقي سان جيڪي اسان جي ڪڻڪ آهي جنهن تي تمام گهڻو ڊپينڊ ڪيون ٿا اسان ته اميد پوري اها ئي آهي ته تمام سٺي جيڪا آهي پيداوار ٿيندي ۽ انشاء الله هي جيڪي ڳالهيون ڪري رهيا آهن مان پهريون به چيو ته هي ڳالهيون ڪندا ئي رهجي ويندا ۽ انشاء الله پاڪستان پنهنجي سلولي گريجوئلي پنهنجي ڊگر تي هلندو رهندو ائين ئي پاڪستان کي انشاء الله ڪنهن قسم جو ڪو لوڏو ڪانهي هي سوشل ميڊيا جي ذريعي ائين بڪواس ڪندا رهندا ۽ پاڪستان پنهنجي جيڪو به ظاهر آهي اسان اهو نٿا چئون ته اسان ڪو ترقي يافته ملڪ بڻجي ويا آهيون يا اسان وٽ الائي ڪنهن جڳهه تان وسيلا پر تهان جي انرجي جا جيڪي پروجيڪٽ آهن ظاهر آهي لانگ ٽرم جيڪي آهن لانگ ٽرم جيڪي منصوبا آهن تهان جي انرجي جي سيڪٽر ۾ تمام گهڻو ڪم هلي رهيو آهي ۽ انشاء الله اچڻ واري ڏينهن ۾ تهان کي اتي تمام گهڻيون خوشخبرون ملنديون ۽ جڏهن تهان جو خوشخبريون معيشت جي حوالي سان. بلڪل توهان کي ملنديون جڏهن توهان جي بجلي سستي پيدا ٿيندي ته آٽوميٽڪ هر شئي ۾ توهان کي جيڪو آهي اهو گهٽتائي محسوس ۽ هي ٿيندي روس واري خبر ۽ ڪيتري جيڪو مثبت فيول آهي جيڪو جمالي آهي صاحب. جيڪڏهن توهان کي سستو ملندو اها سٺي ڳالهه آهي ڏسو سستو پاڪستان جي ڊيزل مفاد سستو جي پيٽرول خاطر ڪڏهن ڪنهن به ملڪ راضي سان ٿي ويو آهي ڪنهن به ظاهر آهي نه قسم جو طريقه ڪار عمل ايگريمينٽ شروع ته اهو نه ٿيو آهي نه. پاڪستان جي عوام جي لاء بهتر آهي نه جيڪڏهن روس کان اسان کي سستو تيل ملي ٿي ته بلڪل welcome ڪرڻ گهرجي. اها ئي ته تڪليف آهي عمران خان کي. هو ته رڳو خيالي پلاء ٺاهيندو هو نه. هو ڇا چوندو هيو مان مان اهو سوچان پيو ته رشيا کان جيڪو آهي اهو وٺڻ گهرجي يعني هاڻي هي سوچيندو رهجي ويو ۽ ٻي حڪومت جيڪا آهي ان تي ايگريمينٽ پئي ڪرڻ وڃي ۽ انهن تي ٿي ويو نه ته مسئلو اهو آهي ته هن جون رڳو خيالي پلاء ڳالهيون هيون نه هاڻي توهان کي پريڪٽيڪلي قدم نظر اچي رهيا آهن مختلف فيلڊز ۾ پر اڪانامي ڪا اهڙي شيء ڪانه هوندي آهي جو توهان راتو رات جيڪا ان تي ترقي ڪري سگهو. اڪانامي هڪڙو سلولي هڪڙو سبجيڪٽ آهي جنهن جي لاء لانگ ٽرم توهان کي پاليسيون ٺاهڻيون هونديون آهن. توهان صنعتڪارن کي سهولتون ڏيندؤ ته توهان کي انهن جو رزلٽ ملندو. جيترو هنن جي انفراسٽرڪچرس ۾ ٽائيم لڳندو آهي. جيڪو اسان جو ڌاٻيجي جو جيڪو انڊسٽريل زون آهي جڏهن اهو آپريشنل ٿي ويندو ته توهان پوء ڏسندا ته هن هن صوبي جي نه هن ملڪ جي قسمت جيڪا آهي تبديل ٿي ويندي پر ان تي ڇو جو ڪم جي رفتار سست آهي ڪم جي رفتار کي تيز ڪرڻ گهرجي، اها گورنمينٽ جو ڪم هوندو آهي ته جيڪي ان قسم جا منصوبا آهن جيڪي قومي منصوبا آهن جن سان قوم پوري قوم ترقي ڪندي پورو ملڪ ترقي ڪندو انهن منصوبن تي وڌ کان وڌ توجه ڏئي ٻين منصوبن ۾ اڻويهه ويهه تان ڪري سگهو ٿا ڊلي ٿي سگهي ٿو پر اهي جيڪي منصوبا هوندا آهن تان جي اڪانومي کي بوسٽ ڪرڻ اڇا جا منصوبا ڊيفالٽ هوندا جي آهن. خبرن سان گڏوگڏ اهو به چيو وڃي پيو ته جيڪو آهي ڊالر جي به کوٽ لڳي پئي آهي مارڪيٽ ۾ ۽ پي ٽي آء جا سينيئر اڳواڻ يا جيڪي اڳوڻا فائنانس منسٽرز رهي چڪا آهن اهي اهو سڀ چون پيا. ڏسو هنن جو ته ڪم ئي اهو ئي آهي نه ته پاڪستان ۾ نه پر هي ڏسو نه نون ليگ جا به جيڪي اڳواڻ آهن اهي به اهي ڳالهيون ڪن پيا. نون ليگ جو هڪڙو اهو اڳواڻ جيڪا وزارت خزانه جي ڪرسي وئي آهي نه پر اڳوڻو فائنانس منسٽر مان اهو ئي چوان پيو ته اهو توهان کي مان توهان کي مون ايڪسپلين ڪيو ته ان جي کٽ مٺڙن جي فيڪٽري آهي اڇا هو پنهنجو روز کٽ مٺڙن غلطي ڪئي هئي انهن کي فائنانس منسٽر ٺاهي ڪري بس اهو ڏسو اهو ئي ته آهي ته پراپر ماڻهو کي پراپر پوسٽ تي نه لڳائڻ جا اهي نتيجا نڪرندا آهن ۽ هن جي جيڪو پنهنجي فرسٽريشن آهي جيڪو وزارت خزانه تان هو ويو آهي ان فرسٽريشن کي مان سمجهان ٿو ته اڇا اهو هن سان اسحاق ڊار به ڪيو هو ته اهو اهو انهن ۾ نون ليگ ۾ مڪافات عمل آهي ته جڏهن هن هي به وزير هو ته ان وقت ۾ اسحاق ڊار جا به انهي قسم جا بيان اچي رهيا هئا ته هاڻي هي هڪ ٻئي سان حساب ڪتاب ٿا ڪن نه ته ان سان انهن جي حساب ڪتاب سان اسان کي ته ڪو پرابلم ڪانهي اسان چئون ٿا ته جيڪي ملڪي ترقي جا منصوبا آهن خاص طور تي جيئن مان انڊسٽريل زونز جي ڳالهه ڪئي ڇو جو تهان جو ملڪ ترقي هڪڙي صورت ۾ ڪندو ٻه ان جا ميجر ڪمپوننٽ آهن هڪڙو آهي توهان جي ايگريڪلچر جيڪو آهي بوسٽ ٿئي ۽ ڪراپس ۾ الله سائين توهان برڪت وجهي ۽ سٺيون ٿين ٻيو توهان جي هر قسم جي انڊسٽري جيڪو آهي اهو بهتر انداز ۾ هلي ته جيئن توهان وڌ کان وڌ شيون ايڪسپورٽ ڪري سگهو ۽ امپورٽ ڪرڻ وارين شين کي توهان سان گهٽ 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 سگهو ته هي آٽوميٽڪ اڪانومي گرو ڪندي نه هاڻي هي ته پاليسيون ظاهر آهي حڪومت جو ڪم آهي حڪومت صوبن تي به توجه ڏي، حڪومت صوبن کي مان سمجهان ٿو ته ڊائريڪشن ڏي ته پيريڊ ڏي ٽائيم پيريڊ ڏي ته هيتري وقت ۾ هي منصوبا جيڪي ملڪي مفاد جي لاء آهن انهن کي پايه تڪميل تائين پهچي نه ڏسو اڃا تائين اسان ڪاغذي ڪارروائين ۾ ڦاٿل هوندا آهيون ڀائي اسان وٽ هينئر راتو رات انقلابي طريقي سان ڪم ڪرڻ جي ضرورت آهي تان اميڊيٽ جيڪو آهي بنيادي فيسلٽيز انهن منصوبن تائين پهچايو ان جي لاء ورڪنگ تيز ڪيو نه هتي سست روي سان هجڻ جي ڪري اسان کي وڏا نقصان ٿيندا آهن ۽ اهو ئي مسئلو هوندو آهي ته گڊ گورننس جي ڪمي جي هجڻ جي ڪري پراپر ماڻهو پراپر جڳهه تي نه هجڻ جي ڪري اهي پرابلمز ڪريئيٽ ٿيندا آهن نه ته پوٽينشل تمام گهڻو آهي پاڪستان ۾ پاڪستان هن خطي جو مان سمجهان ٿو هيترو طاقتور ملڪ هيو جو اسان تان جيڪي اڄ طاقتور طاقتور ۽ سپر پاور ملڪ بڻيل آهن انهن سڀني کي مختلف ٽيڪنالاجيز ۾ اسان ٻڌائيندا هئاسين پاڪستان ٻڌائيندو هو ته توهان کي ايئر لائن ڪيئن هلائڻي آهي ته توهان کي جيڪو آهي اهو لون ڪيئن ڏينداسين ته توهان جو جيڪو آهي انتظامي معاملا ڪيئن هلندا ۽ توهان جي جيڪو آهي هر معاملن ۾ پاڪستان جيڪو آهي دنيا کي جيڪو آهي سپورٽ ڪندو رهيو بدقسمتي سان اسان بهرحال پٺتي آهيون هاڻي اسان کي پنهنجي ان غلطين جو به اعتراف آهي ۽ هر هر سطح تي غلطين جو اعتراف ڪري رهيا آهن مختلف ادارا به پنهنجي غلطين جو اعتراف ڪري رهيا آهن سياستدان به ڪري رهيا آهن پر هاڻي ٺيڪ آهي غلطيون ٿي ويون غلطين کان سبق سکن ۽ هاڻي اسپيڊ ۾ وٺن ۽ ڏينهن رات مان ته چيو ته ٻه سال جي لاء هن ملڪ ۾ معيشت جي حوالي سان ايمرجنسي هنن کي نافذ ڪرڻ گهرجي ته ٻيون سڀ شيون هڪ سائيڊ تي هجن ۽ جيڪي صنعتون آهن انهن تي فوڪس ڪري انهن جي پروڊڪشن کي اڇا هي وڌائڻ جي روس لاء جيڪو آهي صنعتڪارن کي مدد ڪرڻ پيٽرول گهرجي. گهٽ ڏيندي جمالي صاحب جيڪڏهن اگري ٿي ويو آهي روس ته پوء هي عمل هاڻي ڪيترو ان ۾ ڪيترو ان کي اسپيڊيفائي ڪندا ۽ ظاهر آهي ته هي پوء ڏسو هتي به پيٽرول ۾ جيڪڏهن روس گهٽتائي آڻيندا پيٽرول جي قيمتن کي روس گهٽ ايگري ڪندا. به ٿي ويو ته جيڪي انهن جا پروسيجرز آهن اهي ايترا لانگس هوندا آهن جو ان ۾ ايٽ ليسٽ 2 کان 3 مهينا ان پروسيجرز ۾ لڳندا آهن. اڇا يعني پوء ان سان هي ته گهٽ به ته سهي نه پرائيس. ظاهر آهي جيڪڏهن فيول جو ريٽ تمام گهٽ ٿي ويو ته هينئر اسان کي ۽ سڀني کان وڌيڪ گهٽجي ٿي جيڪو ته آهي جيڪڏهن باقاعده طور تي مهانگائي گهٽجڻ بجلي کپي جي نه صورت 5 ۾ رپيا آهي 6 نه رپيا گهٽ ڏسو ڪرڻ ته بجلي ڪا جي صورت ۾ خوشي فيول ڪونهي. فيول مهانگي هجڻ جي ڪري اسان جي بجلي مهانگي ٿي پيدا ٿئي جڏهن بجلي مهانگي ٿي پيدا ٿئي ته هر قسم جي پروڊڪٽ جيڪو آهي توهان جي مهانگي ٿي ٿي صحيح وڃي نه ڳالهه آهي. هاڻي اهو قدرتي جيڪو آهي هڪڙو مسئلو آهي ته جيڪڏهن اسان ان بجلي کي سستو پيدا ڪرڻ ۾ ڪامياب ٿي وڃون جيڪي اسان وٽ الاهي ٽيڪنالاجيز آهن ۽ اسان وٽ ته هر قسم جي الله سائين نعمت ڏني آهي نه مان ته چوندو ان فيول کان علاوه جيئن هاڻي ڪوئلي تي اسان بجلي پيدا ڪري رهيا آهيون ان کي وڌ کان وڌ وڌائين پر ظاهر آهي وڏا منصوبا آهن ٽائيم لڳندو ان کان علاوه جيڪو آهي ونڊ انرجي آهي سولر آهي هر قسم جي اسان وٽ ڪوريڊورز موجود آهن وڌ کان وڌ حڪومتن کي گهرجي ته ان فيڪٽرز ۾ سهولتون ڏئي ماڻهن کي سستي بجلي پرووائيڊ ڪندا ته هي جيڪي باقي هر قسم جي پروڊڪٽ آهي جي هاڻي ڏسو نه ڪنهن زماني ۾ ٽيوب ويل ڪيڏي تڪليف هوندي هئي پر هاڻي جتي جتي ٽيوب ويلز تي سولر لڳي ويو آهي ته ماڻهن کي ڪيڏي سهولت ٿي وئي آهي اهڙي طريقي سان ٻيون جيڪي اسان جون شيون آهن جيڪي ايگريڪلچر ۾ استعمال ٿيون ٿين يا جيڪي انڊسٽريون اسان جون هلي رهيون آهن انهن کي انهن شين جي لاء استعمال ڪري اسان ڪچري سان بجلي پيدا ڪري سگهون ٿا دنيا ڪچري سان به بجلي پيدا ڪري رهي آهي ته اسان کي جيڪي اهي اهي پروجيڪٽ آهن جيڪي توهان جي ملڪ جي اڪانومي کي بوسٽ ڪندا آهن ته هاڻي اها حڪومتن جي سستي آهي پتا ني خبر ناهي مون کي سمجهه ۾ نٿو اچي نااهلي آهي جڏهن هر شيء اسان جي ملڪ ۾ موجود آهي ماڻهو موجود آهن فائنانسر موجود آهن ٽيڪنالاجي موجود آهي ڪم ڪرڻ چاهين ٿا ماڻهو پوء هي ڇو ٿو ڊلي ٿئي اها هاڻي مون کي پاڻ سمجهه ۾ نٿي اچي ته هر شيء ۾ ايتري ڊلينگ پريڪٽس ڇو پيو ٿئي هاڻي اهو ته حڪومت جو ڪم آهي نه ته اسپيڊ پڪڙائي ڪم کي ظاهر آهي اسان ته پنهنجي رام ڪهاڻي ٻڌائي سگهون ٿا نه اسان حڪومت کي جيڪو آهي رڪويسٽ ڪري سگهون ٿا نه ته حڪومت جيڪو آهي ان طرف توجه ڏي. آهن نه هيئن ڏسو هي جيڪي اڄ جيڪي حڪومت آهي هڪ طرف هڪ طرح سان اڄ اڄ جيڪي هن وقت جيڪي حڪومت آهي پاڪستان ۾ جيڪي پي ڊي ايم جي حڪومت چئون ٿا هڪ طرح سان ان کي اها آهي نيشنل گورنمينٽ سواء مائنس عمران خان جي اهو به 60 پرسنٽ ۾ ته ان جي به حڪومت آهي پر هن وقت جيڪي سڄي ملڪ ۾ حڪومت آهي ان ۾ هر هر پارٽي حڪومت ۾ موجود آهي هاڻي انهن سڀني جو ڏسو اهو ئي مسئلو آهي بيسيڪلي مسئلو هوندو آهي نيت جو جيڪڏهن توهان جي نيت ٺيڪ آهي ته پوء منزل به آسان ٿيندي آهي نه نيت توهان جي هجڻ گهرجي ته اسان ڪهڙي طريقي سان اهي جيڪي امپورٽنٽ منصوبا آهن جيڪي قومي ڪاز جا منصوبا آهن انهي ۾ ڪا به پارٽي رنڊڪ نه اٽڪائي ۽ ان منصوبن کي اسپيڊ هجي انهن جو ٽائيم فريم حالانڪه شهباز شريف کان مون کي وڏيون اميدون هيون ته هي ٿورو فاسٽ آهي ڇو جو پنجاب ۾ هن سٺو ڪم ڪيو هيو پر ظاهر آهي جڏهن وزارت عظميٰ جي سيٽ جي ڪري وڏا پرابلمز ٿي ويا ظاهر آهي هنن ڏسو نه هنن کي 7 مهينا 8 مهينا ٿي ويا آهن هنن کي جنهن مان ظاهر آهي 6 مهينا هنن جا هي بارشون ۽ سيلاب جي نظر ٿي آهي ان ۾ ڪو شڪ ڪانهي ته وڏي تباهي هئي ان ۾ ۽ نصيب جي به ڳالهه هوندي آهي بهرحال جيڪو ٿيو اسان ته چئون ٿا ٺيڪ آهي خير آهي پر توهان اڳتي وڌو نه هاڻي توهان جيڪي قومي منصوبا آهن انهن تي اسپيڊ وڌايو ته عوام کي نظر اچي ته ڀئي ها فلاڻي فلاڻي منصوبي تي توهان جي رفتار جيڪو آهي تمام تيز ٿي وئي آهي باقي جيڪڏهن توهان ٺلهي ڳالهين ۾ لڳل هوندا ۽ ٻيو ۽ هي هڪ ٻئي اليڪشن تي وارين تنقيد ڳالهين ۾ ڪندا. ته هاڻي ٻيهر توهان کي حڪومت ۾ مصروف ته نظر نه پئي اچي ڇو ته هي ناڻي وارو وزير اسحاق ڊار صدر سان وڃي ڪري مليو آهي ۽ اليڪشن تي ڪا ڳالهه ٿي آهي راضي ٿيا آهن فواد چوڌري جي باڊي لينگويج مان به ڪجهه لڳي پيو ته ڪي معاملا ڪي ٿڌا ٿيا آهن پر وري ٻئي طرف هو اهو به چون پيا ته جيستائين اليڪشن جي ڊيٽ نٿي ملي ته اسان 20 ڊسمبر تي يعني هاء اسيمبليون ٽوڙي ڇڏينداسين. هاڻي ڏسو اليڪشن جي ڊيٽ ته هنن کي هنن ٻڌائي ڇڏي آهي ته 12 نومبر تي يا 13 نومبر تي اليڪشن ٿيندا. هي ته پوء به چون ٿا نه ته مارچ کان مارچ تائين ٿئي. هنن کي ڊيٽ ته هنن ڏئي ڇڏي نه. ڊيٽ ٿا گهرن نه ته هنن کي ڊيٽ هنن ٻڌائي ڇڏي ته 12 13 نومبر تي اليڪشن ٿيندي. نه حڪومت چيو نه اليڪشن تي ڳالهائڻ جي لاء سو هنن اها ئي چئي ڇڏيو آهي ملاقات ۾ وري به. هنن جو هڪڙو هڪڙو اهو هي ڇا به ڪري ڇڏي نه عمران خان هي ذهن ۾ رکي ڇڏي ته اليڪشن يا ته پنهنجي وقت ٿيندا يا آئين ۾ هڪڙو ٻيو پروويزن آهي ته هڪ سال لاء ان حڪومت کي ئي ايڪسٽينڊ ڪيو وڃي. هي پنهنجي دماغ ۾ رکي ڇڏي. اسيمبليون ٽوڙڻ جون اهي ڪڏهن کان ڇو جو ظاهر آهي هي جڏهن کان آيو آهي اڃا تائين توهان ڏسو ته قومي اسيمبلي ۾ جيڪي هنن استعيفا ڏنا رڳو اسپيڪر وٽ نٿا وڃن ته تصديق ڪن ڇو جو هنن جون پگهارون هنن جا ٽي اي ڊي اي هنن جون عياشيون ته سڀ لڳيون پيون آهن نه. هاڻي اهو اهو ئي مسئلو هوندو آهي ته هنن کي هنن جي نيت ڪانهي اهي سڀ عهدا ڇڏڻ جي پر هنن جي ڇا آهي جو ملڪ کي ڪهڙي به طريقي سان اسان اسٽيبلٽي ڏي نه وڃڻ ڏيون. عمران خان جي ته سازش اها ئي آهي ته ڪنهن به طريقي سان پاڪستان جي معيشت ۽ پاڪستان جي سياست، پاڪستان جي خارجه پاليسي ايتري ڊسٽرب رهي جو هن جي جيڪي مقصد آهي يا جيڪو به هن جو ايجنڊا آهي اهو مون کي ناهي خبر مان الزام نٿو لڳائڻ چاهيان ته هو ڪنهن جي ايجنڊا تي اهو ڪم ڪري رهيو آهي پر هن جو جيڪو ايڪچوئل مقصد آهي اهو صرف ۽ صرف اهو آهي ته مان آهيان ته پاڪستان آهي، مان نه آهيان ته پاڪستان ناهي. ٻيو هو ته مان چون پيا هن نه کي ته اهو ٻڌائڻ حقيقي ٿو آزادي جي چاهيان لاء ته ايفرٽ تون ڪري رهيا آهن، هج وڙهي رهيا آهن يا نه ته هو هج، غداري ڪيئن ڪندا ملڪ سان. پاڪستان انشاء الله رهندو، پاڪستان جي اڪانامي ترقي ڪندي، پاڪستان ۾ اهي لاوا چاڙها اسان ڏسندا رهيا آهيون، سياسي هجن، مختلف پاڻ ۾ ليڊرن جا جهيڙا هجن، اسان ڏسندا آيا آهيون. پر پاڪستان پنهنجي ڊگر تي هلندو رهندو آهي. اڇا عمران خان انٽرسٽنگلي قرضن جي جو جيڪو الزام آهي اهو اڄ هڪڙي اسٽيٽمينٽ آئي آهي ۽ باقاعده هيڊ لائنز ۾ به اها خبر هلي ته ٻن خاندانن جي ساٿين جي ڦر لٽ ملڪ جو قرض وڌائي ڇڏيو آهي. پاڪستان جي تاريخ جو سڀ کان وڏو قرض عمران خان ورتو هيو، پاڪستان جي تاريخ جو سڀ کان وڏو مان سمجهان ٿو I M F سان جيڪو خوفناڪ خطرناڪ ۽ شيطاني معاهدو ڪيو آهي اهو عمران خان ڪيو هن آهي، وقت تائين I M F Pakistan سان ۾ به ته جيڪو سڀ کان وڏو رليشنز مهانگائي جو اسٽيبل نه ٿي طوفان سگهيا آيو آهن اهو نه. هن جي I M F سان معاهدي جي نتيجي ۾ آيو، پاڪستان ۾ جيڪڏهن اڄ عوام مهانگائي جي هيٺ تلي دٻيل آهي ته ان جو ذميدار عمران خان آهي، هن جيڪي شرطون I M F سان رکيون آهن پاڪستان جي تاريخ ۾ ڪو اهڙو سياستدان نه هو جيڪو ان جي جرئت به ڪري سگهي ها جيڪو وڃي هي ڪري آيو آهي، ڇو جو هي بيسيڪلي هنن جو جيڪو دماغ آهي اهو نه ته سياسي آهي نه هن کي ڪو فهم عقل فهم آهي حڪومت هلائڻ جو هن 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 کي صرف ڊڪٽيٽرشپ جو طريقه ڪار جي خبر آهي ڇو جو جيڪڏهن توهان هن جي ڪرڪيٽ جي دنيا جي هسٽري به کڻو ته هي بار بار اهو حوالا ڏيندو آهي ته مان جڏهن 10 سال هوس ته مان ڪنهن جي نه ٻڌندو هوس it means ته هي هڪڙو ڊڪٽيٽر هو ۽ ڪنهن جي نه ٻڌندو هيو ته هي هن حڪومت کي به ائين ئي سوچي پيو ته مان هن حڪومت جو ڪو نه ڊڪٽيٽر هو يا چون پيا نه ته بادشاهه I M يا ايف جي جيڪو آهي ڊڪٽيشن اهو ناهي وٺڻي. اڇا اهي ئي ڳالهيون اسحاق ڊار به ڪري رهيو آهي ته مان I M F جي ڊڪٽيشن تي صفا به نه هلندس ۽ جيڪو ملڪ جي بهتري ۾ هوندو اهو ڪنداسين. هاڻي توهان ڏسو نه جيڪو هي معاهدو ڪرايو آهي ته هميشه ياد رکو اهو I M F هجي يا دنيا جو ڪهڙو به ٻيو ملڪ هجي يعني جنهن کي اسان بين الملڪ معاهدو چوندا آهيون ڪنهن به ملڪ سان جڏهن توهان معاهدو ڪندا آهيو ته توهان ان کي فوري طور تي ان تي توهان کي عمل ڪرڻو آهي ٻي حڪومت اچي وڃي اها دستبردار نٿي ٿي سگهي ان جا رپڪيشنز آهن، توهان تي پابنديون لڳي سگهن ٿيون، توهان جي فيوچر جا توهان جا لاء تمام گهڻا مسئلا ٿيندا آهن، ڇو جو اهو ڪو اهو نه هوندو آهي ته هي حڪومت جو وزيراعظم يا فلاڻي حڪومت جو وزيراعظم، اهو ملڪ ٽو ملڪ جو ايگريمينٽ آهي ۽ I M F ته سڄي دنيا جي ملڪن جو هڪڙو ڪنسورشيم ٺهيل آهي، ان سان مقصد ٿيل معاهدي تان توهان ڪيئن بٽري ڪري سگهو ٿا يا ڪيئن ان کي هن اهي ئي حرڪتون ڪيون ته جيڪو 10 رپيا هن گهٽ ڪيو هيو ان جا رپڪيشن هن وقت تائين هلي رهيا جي آهن I M F هاڻي به ته ڪونه هاڻي آيو ڏسو انهن نه جي ٽيم ڪونه آئي پاڪستان جڏهن به اچڻي توهان هئي. ڪنهن پهريون ته هي چوندو ته مان I M F وٽ ويندس خودڪشي ڪندم پر هن خودڪشي ته نه ڪئي ۽ ايڏو خوفناڪ معاهدو جيڪو عمران خان جي حڪومت ۾ ٿيو آهي اهو ان کي ته ٽرانسليٽ ڪري اردو سنڌي جيڪي اسان جون ٻيون زبانون آهن قومي انهن ۾ کپي ته سڀني زبانن ۾ جيڪو هن ايگريمينٽ ڪيو آهي I M F سان ان جو ترجمو ڪري هنن جي سگنيچر سان گڏ هنن کي هلائڻ گهرجي چينلن تي پر هو ته بيلنس ائين ڪندا شق رهيا نه وائيز ته جيڪو هنن آهي کي ڪا پرواهه ڇا ڪونهي ڪا I ڪن ايم ايف جي ڊڪٽيشن تي ڪونه هلندا I M F کان ڊڄن ڪونه پيا مسئلو اهو ئي آهي نه ته سملرلي اسحاق ڊار جون به نه ساڳيون اهي ڳالهيون بيان آهن ته اسين بيان ڊپينڊنٽ پنهنجي ناهيون جاء I تي ايم ايف اسحاق تي. ڊار هجي يا ڪير به هجي جيڪڏهن توهان I M F سان هڪڙو پيڪٽ ڪنهن به حڪومت ڪري ڇڏيو آهي ته ان تي عملدرآمد توهان کي ڪرڻو ڇو پوندو ته ها جيڪڏهن هن حڪومت کي به ڀوڳڻو ضروري اهو ٿي پوي سگهي ٿو پيو توهان نه هنن کي الٽر هنن کي هوندو آهي پنهنجي آمدني جو مسئلو ته توهان کي انهن هڪڙو لون ڏنو آهي ان جي رڪوري جو پروسيجر هوندو آهي ته اسين اهي رڪوري توهان کي اسان هن هيڊ کان ڏينداسين. هاڻي جيڪڏهن اسحاق ڊار اهو سڀني کان سولي هيڊ ڪهڙي آهي اها اها فيول پنهنجو فيول کي ۾ هيتري ليوي لڳائي ڇڏنداسين هيترو ٽيڪس وڌائي ڇڏنداسين ته توهان جا پئسا هتان اچي ويندا نه سڀ کان آسان طريقو اهو آهي فيول ۽ بجلي ٻه جيڪي ايزي وي آئوٽ آهن ڇو جو ظاهر آهي هر ماڻهو ان ٻنهي کي گهڻو يوز ٿو ڪري باقي جا جا وي آئوٽ ٿورا ڏکيا هوندا آهن. هاڻي اهو ته هنن جي ڪريڊيبلٽي هوندي نه يا هنن جو پنهنجو ذهن هوندو ته جيڪڏهن هي سور انڪم آف سورس جو ڪو ٻيو اهڙو رستو I M F کي ڏيکاري ۽ ان کي ڪنوينس ڪن ته هن رستي کي توهان ڇڏي ڪري ۽ هي جيڪو رستو آهي ان سان جيڪو توهان جو موٽوز آهن يعني ڪي توهان کي جيڪو اسان کي پئسا واپس ڪرڻا آهن I M F جو ته هڪڙو ئي موٽو آهي نه هو توهان کان پئسا ڏي ٿو انٽريسٽ سان گڏ پئسا واپس وٺي ٿو بس اهو ئي ان جو موٽو آهي ته هي جيڪو توهان جو موٽو آهي اهو هن رستي جي بجاء هن سان اسان کي پبلڪ ۾ تڪليف ٿي ٿئي پر توهان جو اسان مسئلو حل ڪنداسين پر هن رستي کان ۽ اهو به جڏهن I M F convince ٿئي توهان سان جيڪڏهن ڪنوينس ٿي ويو ته پوء توهان اهو رستو اختيار ڪري ۽ ۽ جيڪڏهن ڪنوينس نه ٿيو ته پوء توهان تي بائنڊنگ آهي ته جيڪو توهان معاهدو ڪيل آهي انهي تي ئي توهان کي عمل درآمد ڪرڻو آهي ته هي جيڪو خوفناڪ عمران خان معاهدو ڪري آيو آهي اهو جيڪڏهن ان صورت ۾ عمل درآمد ڪري ته توهان کي اڄ آئون ٻڌائي ڇڏيان ته هن پيٽرول جي قيمت 300 رپيا ليٽر هجڻ گهرجي ها اڄ جي تاريخ جي آئون ڳالهه ٿو ڪيان هي ته حڪومت کي مان انهي ڪري انهن تي ٿورو هلڪو تنقيد ڪندو آهيان اسحاق ڊار تي يا پي ڊي ايم جي حڪومت آهي ته اهي ايگريمينٽ اسان جا ڏٺل آهن، پڙهيل آهن، ان ڪري اسان چئون ٿا ته جيڪڏهن اڄ ان ايگريمينٽ جي بنياد تي عمل درآمد ٿئي ها ته هن ملڪ ۾ هن وقت جنهن وقت هي اسان پروگرام ڪري رهيا آهيون 300 رپيا ليٽر جي قيمت هجڻ گهرجي ها ۽ جنهن بجلي جي بلن تي هينئر هي شور شرابو مچائي رهيا آهن اهو بجلي جو بل 55 رپئي في يونٽ هجڻ گهرجي ها جيڪڏهن توهان انهن معاهدن تي پوري عمل درآمد ڪيو ته هن عمران خان ته هن ملڪ سان اها ويساهه گهاتي ڪئي آهي جنهن مان سمجهان ٿو پاڪستان جي تاريخ ۾ ڪنهن نه ڪئي آهي پر ڇو جو هي پنهنجي سوشل ميڊيا ۽ ڪوڙيون خبرون ڪوڙي انهن جي ڪري عوام کي ورغلائي رهيو آهي ۽ حڪومت جي ڪمزوري اها آهي ته هن جون جيڪي ايڪچوئل شيون آهن ڪجهه حد تائين حڪومت ڪري رهي آهي پر هنن ڇو جو سوشل ميڊيا جي ذريعي هر ماڻهو تي ايترا اليگيشنز لڳائي ڇڏيا هر اداري تي ايترا اليگيشنز لڳائي ڇڏيا جو هو ڊفينسو ٿي ويا، بجاء ان جي جو هو آفينسو ٿين ها ۽ هن جا ڪالا ڪارناما، ڪالا ڪرتوت قوم جي سامهون رکن ها ته هن ڪهڙي ڪهڙي مد ۾ ڪهڙو ڪهڙو معاهدو ڪيو آهي. هي صرف اهو ئي معاهدو ڪانهي، انهي کان علاوه بي تحاشا اهڙا معاهدا جيڪي هن ڪري ويا آهي. انهي کان علاوه جيڪي دوائن جون قيمتون 500% اهي هرڀرو وڌي ويون ڇا؟ هن جي حڪومت ۾ جو دوائن جون قيمت اهي جيڪي مافيا آهي ميڊيسن مافيا ان کي جيڪو آهي هن پرافٽ ڏئي ۽ ٻه هن جا ايجنٽ جيڪي هئا انهن جي ذريعي اربين روپيا ون گو ۾ حاصل ڪيا. اهڙي طريقي سان شگر مافيا جي پٺيان به عمران خان ۽ ان جي ٽيم هئي. شگر موجوده مافيا حڪومت جيڪو ڪليم به ته شگر جو ڪندي رهي نه جيڪو جمالي صاحب ته بحران غلطين کي ڪرائسس اچي پيدا ڪري ٿيو. فڪس ڪندا جيڪي جيڪي پوئين حڪومت ڪري وئي آهي نقصان ته ان کي اچي ڪري انهن بار بار ڪليم ڪيو ته اسين اچي ڪري فڪس ڪنداسين ان کي ريگوليٽ ڪرڻ نٿو اچي ته اسين ريگوليٽ ڪنداسين چيڪ اينڊ بيلنس يا واٽ ايور جيڪو هو ته مسلسل هو ڪندا رهيا مهانگائي کي ڪنٽرول ڪندا پيٽرول ڊالر کي هيٺ آڻيندا. چورين کي بچائڻ جي ڪري هڪڙو پروپيگنڊا ڪيو آزادي غلامي آمريڪا فلاڻو مان رشيا کان هي سڄو ان جو ڊرامو هيو نه ته توشا خانا جو چوري ثابت چوري آهي جتي هن کي سزا ٿيڻ گهرجي ۽ نااهل ٿئي هميشه جي لاء فارين فنڊڊ ثابت چوري آهي جنهن ۾ هي نااهل ٿيندو مالم جبا ثابت چوري آهي جنهن ۾ هي نااهل ٿيندو اريسٽ ٿيندو ۽ هنن کان رڪوري ٿيندي ميٽرو پشاور ثابت چوري آهي، رنگ روڊ ڪيس ثابت چوري آهي، هن جيڪي چوريون ڪيون آهن اهي ثابت ئي آهن پر مسئلو اهو آهي ته هن هائپ ڪريئيٽ ڪري اسان جي عوام جي ۽ خاص طور تي يوٿ جي ذهنن ۾ اهو هڪڙو منفي پروپيگنڊا ڀري ڇڏيو ته مان توهان جي ڪو آزادي ۽ غلامي جي جنگ وڙهي رهيو آهيان اسان جي ظاهر آهي هڪڙي جذباتي نوجوان نسل آهي اها ٽوئٽر تي ۽ هن سوشل ميڊيا جي مختلف پليٽ فارمز تي جيڪو آهي انهن کي سپورٽ ڪئي ۽ انٽر جيڪي اسان جا اوورسيز آهن ڇو جو ظاهر آهي ڪنهن کي به هن جي ڪارن ڪرتوتن جي باري ۾ صحيح طريقي سان ماڻهو آگاهه نه ڪري سگهيا آهن جيڪڏهن هن جي رائيٽ ۽ ليفٽ تي توهان ڏسو ته ماڻهو ڪهڙا آهن علي زيدي عمران اسماعيل گنڊاپوري بوزدار يعني ڏسو ماڻهو جي ٽيم جي شناخت ڪنهن کان ٿيندي آهي ظاهر آهي ان جي ٽيم کان ٿيندي آهي هڪڙو جيڪڏهن ڪئپٽن آهي ته ان جي جيڪي ٽيم آهي اهو توهان کي ٻڌائيندي آهي ته هن سان ڪهڙي قسم جا ماڻهو آهن هاڻي عمران خان سان ماڻهو ڏسو نه ڪهڙا آهن سڄي پاڪستان جي آئون ڳالهه ٿو ڪيان چاهي سنڌ ۾ يا ڪي پي ۾ يا پنجاب ۾ يا ڪهڙي به جڳهه تي ۽ وزير اعظم وري ڪشمير وارو ڏسو جيڪو ڏينهن جو به ڊرنڪ ۽ جيڪو توهان کي ٽي وي تي نظر ايندو آهي ته هن جي هن جي سڄا جيڪي هن جا رکيل يعني ڪي جنهن ٽيم جو هي پاڻ کي ڪپتان ٿو چئي ته هن جا جيڪي به کلاڙي سڄي هن ملڪ ۾ رکيل هئا مختلف عهدن تي اهي سڀ يا ته ڪوڪيني پارٽي يا ڊرنڪ پارٽي يا مان ته سڀني جي مثال ٿو ڏيان جيڪي توهان کي ٽي وي تي نظر ايندا آهن ۽ رات جو ڪمرن ۾ ۽ ڪميٽي رومن ۾ به توهان کي ڪارا چشما پائي جيڪا ميٽنگون ڪندا آهن بشمول عمران خان جي مون کي ٻڌايو هن اسٽوڊيو ۾ ويٺا آهيون هتي اسان ڪارا چشما پائي ڪري پروگرام ڪنداسين ته ظاهر آهي توهان جون اکيون جيڪي آهن اهي ٻڌائينديون آهن ته توهان ڪهڙي پوزيشن ۾ آهيو ته اهي اکيون توهان عوام کان لڪائيندا آهيو ۽ ڪارن انهن ميٽنگن ۾ ڪميٽي رومن ۾ ڪانفرنس روم ۾ ويهي ڪري ڪارا شيشا توهان کلي عام ڏسو سو ويڊيو توهان کي گوگل تي ملي وينديون. صرف پي ٽي چاهي آء عمران جي. اسماعيل اهي ئي آهن نه هن ملڪ ۾ نشئي پارٽي ته هڪڙي آئي آهي. اڇا. ان کان علاوه جيڪي به آهن ڏسو مان اهو نٿو چوان ته ٻيو اهو اهو به چلو انهن جو پنهنجو ذاتي مسئلو آهي ته جيڪو وڻي ڌوڙ پائن اسان جو ڪهڙو تعلق ٻيا به ڪندا هوندا اسان جو انهن سان به ڪو صحيح. تعلق ڪانهي سوال اهو آهي ته توهان عوام سان کيڏيا آهيو توهان هن ملڪ سان کيڏيا آهيو ان جو حساب انهن کي ڏيڻو پوندو ها يا ۽ جيڪي اهڙا اڄ معاهدا تائين ڪري توهان ويا آهن جيڪو ملڪ آهي جي ڪوڙ نقصان ڳالهائي رهيا آهيو پهچائن ٿا ته ظاهر هنن آهي کان ان جيڪڏهن تي ته ڪنهن ڳالهه سوال ٿيندي. پڇو نه هنن کان توهان پڇو فارين فنڊنگ ڪوئي جواب نه ڏيندا. تان هنن کان پڇو توشا خانا؟ ڪوئي جواب چوندا ٻئي به ڪئي. اڙي ڀائي ٻيو چور هيو مڃيوسين تون ڇا لاء تون ته صادق امين بڻجي آئين هن ملڪ ۾ جي ڇو ته تون تان ڇا جي لاء شروع چوري ۾ ئي ڪيو آهي؟ ڪرپشن جي ڳالهه ڪندا هاڻي رهيو اهو آهي نه ته هن سچائي جيڪي دعويٰ ايمانداري جي چوندو هو اهي 20 ڪيسز پرسنٽ توهان تي تي ڏيندا اچي مان پيا آهن جو 50 ظاهر پرسنٽ توهان جو کان پڇيو قانون آهي ويندو. اسان 20 پرسنٽ تي وري پاڻ سڀ چوريون ڪري ۽ پاڪستان جي تاريخ ۾ هڪڙو ليڊر مون کي اهڙو ٻڌايو ڀلي جتي وڃڻ الزام لڳائن اڄ تائين وڃي ثابت ڪن عدالتن ۾ اسان کي ڪو اعتراض ڪانهي پاڪستان جي تاريخ ۾ هي توهان کي واحد ليڊر ملندو جنهن توشا خانا جا تحفا وٺي سيل ڪيا آهن مارڪيٽ ۾ يعني جيڪڏهن ان ٻين جو به جي ته ريزن اهو ئي ڏين ٿا نه ته ٻين جي ٻين ته ڳالهيون توهان ڏسو سياستدانن نه ڪيو مان آصف اڄ زرداري تي تائين جي لاء هو چوندا رهيا ته هنن به اڄ وڪرو ڪيون تائين اڄ تائين هڪڙو اهڙو گفٽس سياستدان توشا خانه ٻڌايو واريون. جنهن جي توهان وٽ اها رپورٽ ڪڏهن ڊسڪلوز ٿي هجي ته هن هي فلاڻي شيء توشا خانه مان وٺي ڪري وري مارڪيٽ ۾ سيل ڪئي هجي ڀئي جيڪڏهن توهان کي هو آهي ئي توشا خانه ان مقصد لاء جيڪڏهن توهان کي ڪا شيء وڻي ٿي ته جيڪو به ان جو ٽرمز آف ريفرنس آهي اها پاڻ پنهنجي لاء رکندا نه هاڻي هي ته پاڪستان جي تاريخ جو واحد وزيراعظم ۽ واحد جيڪو سمجهي ٿو ته مان ٻيو وڏي اين آر او ٽو جي هو ڳالهه ڪري پيو عمران خان ته اين آر او ٽو پهرين کان وڌيڪ شرمناڪ آهي پهريان کان وڌيڪ شرمناڪ آهي اين آر او ون جمالي صاحب ڪهڙو هيو ڪنهن اين کي آر ڏنو او ويو اين آر او ته هي گهري رهيو آهي پنهنجي هن هو سڀني چون ٿا ته اين چورن آر کي او لڪائڻ ٽو جي لاء شرمناڪ آهي جنهن پهرين اين آر او جنهن کان. جنهن جنهن ڪيس جي جيڪڏهن فيصلا اچڻ شروع ٿيا نه ڪهڙي به جيڪي هن تي هينئر ڪيس هلندا فارن فنڊنگ يا هر توشا ڪيس ۾ خانه هن کي ٽائپ سزا ٿيڻي آهي ڇو مان چوان ٿو نه اهي پروفڊ ڪيس آهن ۽ جيڪي ۽ ائين ايڪچوئل سملرلي ٻين پارٽيز جا به ۽ ته هي ڪيسز هي آهن نه جمالي هي صاحب چوندو جنهن ۾ نه اگر پروف ٿين ته سزا ڏسو ٿي هي سگهي ٿي. الزام ڇا لڳائيندو ته نواز شريف وارن يا اي بي سي ڊي جو ڪا پنهنجا ٻار ٻاهر موڪلي پراپرٽيون آهن ته پوء تنهنجي فرح گوگي تي به ته الزام آهن پوء تون ڇو ٻاهر ڀڄائي ڇڏيو آهي اڇا. جڏهن ته حڪومت تنهنجي آهي پنجاب ۾ ڪي پي ۾ تنهنجي حڪومت آهي گلگت بلتستان ۾ تنهنجي حڪومت آهي ڪشمير ۾ تنهنجي تون ڇو ڀڄايو آهي جيڪڏهن تون صادق امين چور ڪانهين ته گلٽي آهي نه هن کي خبر آهي حالانڪه حڪومتون به پنهنجون اٿس انهن صوبن ۾ پر به خوف دل جو ته فرح گوگي ڪٿي واده مان گواهه نه ٿي وڃي فرح گوگي به تفصيل نه ٻڌائي ڇڏي جي هو ته ميڊيا هاڻي سان به چيو خير ئي ڪونه نه ته ڳالهائين مان پيون ان ڪافي فلاڻي دفعا انهن جيو کي تي انوائيٽ به شاهزيب ڪيو تي ويو ان کوڙ تي شوز گهڙي ۾ چوري جو اهو جيڪو آهي لنڊن ۾ دبئي ۾ پاڪستان ۾ ڪيس ڪندم ڪاڏي غائب ٿي ويا وري نوٽيس ڇو اچي ويا ويو نه اندر جو چور گلٽي صحيح يعني مان پروگرام ته ۾ ان ڪري آخري چوان خبر ٿو شامل ته اهي ڪنداسين جمالي صاحب پروفڊ ارشد گلٽي شريف جي آهن. ان تي ڳالهائي وٺون ته چيف جسٽس اڄ ارشد شريف جي قتل جو پاڻ مرادو نوٽيس ورتو آهي وزيراعظم شهباز شريف به ان شيء جي پاڻ مرادي نوٽيس جي آجيان ڪئي آهي سو ان اها انويسٽيگيشن ڪٿي پهتي ۽ ڪٿي معاملو پهتو آهي اهو جمالي ڏسو صاحب. ارشد شريف جو هڪڙو المناڪ سانحو جنهن سڄي پاڻ مرادو پاڪستان نوٽيس جي ڇو وٺڻو پيو چيف صحافي جسٽس کي؟ برادري کي نه بلڪه پاڪستان جي سڄي قوم کي هلائي ڇڏيو. بلڪل ۽ ٽارچر ٿيو ايترو انهن کي ته. ظالمانه ۽ مان تشدد. سمجهان ٿو ته ايترو اهڙي قسم جو واقعو هو جنهن جي جيتري مذمت ڪجي گهٽ آهي. تمام دير ڪئي چيف جسٽس صاحب ان کي سو موٽو وٺڻ ۾ پر ٺيڪ آهي اسان چئون ٿا سو موٽو وتئين ته سهي نه اهي ان اشو جيڪي جنهن تي وٺڻ گهرجي ان تي ته وتئين نه ان کان علاوه ته الائي ڪنهن ڪنهن شيء تي هو سو موٽو وٺندو رهندو آهي چيف جسٽس صاحب ۽ مان اسان ته چوندا حڪومت پاڪستان ۽ ڪينيا حڪومت ان ٻنهي جي بنيادي ريسپانسبلٽي آهي ته جيڪي به ان ۾ ملوث توهان کي لڳي عناصر پيو ته آهن ڪنڪلوزن ته انهن پهچي کي سگهندا جهڙي اسپيڊ سان هي ڪيس هلي رهيو آهي. مان هڪڙي شيء توهان کي آئون ٻڌائي ڇڏيان ته ڪنهن به قتل يعني ڪي ناحق قتل جو جيڪو محرڪات هوندا آهن اهي ڪڏهن به ائين نه ٿيو آهي ته سامهون نه اچي سگهندا آهن ڪڏهن پردي جي اڳيان يا پردي جي پٺيان رهڻ وارا هميشه ڪڏهن نه ڪڏهن بي نقاب ٿيندا آهن توهان ڏسو ڀٽي صاحب کي هنن ڦاسي ڏني ڪنهن چيو ته اهو جيڪو آهي ان وقت ۾ ته جيڪو آهي اهو عدالتي قتل آهي ڪنهن ۾ طاقت ئي ڪانه هوندي هئي. ها جوڊيشل مرڊر. پر وقت ثابت ڪيو ته انهن ججن جيڪو آهي پنهنجي منهن سان چئي ڇڏيو ته اها اسان کان زوري ڪرائي وئي آهي مطلب ٺيڪ ته ٺيڪ ناحق آهي قتل ٺيڪ آهي. ڪنهن جو به تان ڪندؤ ان جو حساب زمين جي مٿان ۽ زمين جي هيٺان ڏيڻو بلڪل پوندو صحيح ٺيڪ ۽ آهي جي جمالي به صاحب. ڪو به ان ۾ ملوث آهي ڇو جو اسان ته ڪڏهن به ڪنهن تي ائين الزام نه لڳايو آهي ته فلاڻو يا فلاڻو اسان چئون ٿا جيڪو به ملوث آهي ان کي پاڪستاني عوام جي. جي سامهون آندو وڃي ۽ ان کي ڪيفر ۽ ڪردار انصاف تائين ملڻ پهچائي کپي انصاف ان ملڻ جي تمام گهر ضروري وارن آهي کي گهٽ ۾ گهٽ because ان جي ماء جسٽس کي ڊيليڊ ان از جي ٻارن جسٽس کي ان ڊينائيڊ جي جمالي زال صاحب کي thank انهن يو کي سو گهٽ ۾ مچ گهٽ انصاف پروگرام جو ملڻ ٽائيم گهرجي. جيڪو آهي ختم ٿئي پيو ناظرين توهان مختلف ڳالهيون ٻڌيون اسين معيشت تي ڳالهه ٻولهه ڪئي سين ۽ سياست تي سو دعا ڪيون ٿا ته اسان جي پاڪستان جي معيشت جيڪو آهي اها بهتر کان بهتر ٿيندي وڃي حڪمرانن کي عقل اچي ته هو صحيح اسٽريٽجيز سان ڪم ڪن صحيح پاليسيز آڻن ته جيئن ملڪ جيڪو آهي ترقي جي طرف وڃي سو پنهنجو فيڊ بيڪ ڏيڻ نه وساريندا ملاقات ٿيندي ايندڙ هفتي الله حافظ.